أبنائي الطلبة والطالبات، السلام عليكم ورحمة الله وبركاته. النهاردة إن شاء الله هناخد موضوعات الوحدة الثانية لكلوب دو جورمون. من كتر التكرار بقى حفظنا لكلوب دو جورمون، c'est-à-dire les personnes qui adorent manger beaucoup, trop. النهاردة الموضوعات اللي ممكن تجيلي في امتحان آخر السنة، خمس ست موضوعات ممكن يجي منهم موضوع في الأكل والشرب، وأهم موضوع على الإطلاق إن أنت تعرف تتكلم عن الوجبات. أهم حاجة إن أنت تعرف تتكلم عن الوجبات. تعال نبدأ مع بعض بقى نتكلم على الموضوعات اللي ممكن تجيلي. نبدأ مع بعض. أول موضوع بيقول ايه بقى؟ اول موضوع vous aimez tous les repas mais vous préférez le déjeuner. انت بتحب الوجبات ولكنك بتفضل الغداء. كده الراجل الممتحن يعني وهب لك، منحك جملتين. vous écrivez cette phrase pour parler de vos repas égyptiens. هتكتب خمس جمل عشان تتكلم على الوجبات المصرية. البتي دي جيني، دي جيني، ديني. هتبدأ تقول جيم تو لي ريبا، جبتها من فوق. جو بريفير لو دي جيني، جبتها من فوق. او بتي دي جيني، في الفطار جو مانج دو كرواسون. وما تروحش تكتب كلام صعب، دور على ابسط الكلام واكتبه. جو بوا دي تي، باكل كرواسون وبشرب تي. او ديجيني، في الغدا جو مانج دو بات، باكل مكرونه سباكيتي اي دو لا سالاد وبشرب جو بوا دو سودا. او ديني جو مانج دو ياورت جو بوا دو سيروب، باكل زبادي وبشرب عصير. وخلي بالك انا كتبتهولك باسلوب سهل جدا، فيرب بوار وفيرب مانجي من الفربات الأساسية في الوحدة، لازم تكون حافظهم مية مية. موضوع التاني ريديجي ان تكست دو سان فرانس بور بارلي دو لا بيراميد اليمونتير اي سي جروب ليجوم اي فروي سكر اي برودوي سكري ماتير غراس. حرر نص من خمس جمل لكي تتحدث عن الهرم الغذائي ومجموعاته، الخضروات والفواكه، السكر والمواد السكرية والمواد الدهنية. برضو الراجل وهبك أفكار فوق. La pyramide alimentaire se compose de six groupes alimentaires. الهرم الغذائي يتكون من ست مجموعات غذائية. Moi je préfère le groupe de fruits et de légumes. أنا بفضل مجموعة الفاكهة والخضروات. Légumes et fruits se composent de pommes de terre et de la fraise. يعني الخضروات والفواكه تتكون من البطاطس والفراولة. واحد يقول لي ايه ده؟ لا ده في حاجات كتير يا فندم. انت بتعمل جملة، فاعل فعل مفعول، ما تكترش، ونقي الكلمات اللي انت حافظ السبيلنج بتاعه كويس. Sucre et produits sucrés se composent de chocolat. Matière grasse se compose du pain. قالك انت ممكن تستخدم إليا مكان سو كومبوز، يعني ممكن تقولها كده، ممكن تقول دون لو رايون دو فروي اي دو ليجوم il y a de la banane de la fraise وهكذا. الموضوع اللي بعده ريديجي ان تكست دو سان فرانس سور لي زانغريديان. حفظتها الكلمه دي ولا لسه؟ مكونات، بتساوي كلمه اسمها الكونتينو، المحتوى. دو لا سالاد دو فروي de l'omelette, du kebab. Chaque plat a sa recette. كل طبق وله وجبته. J'aime préparer le plat. وأحب إعداد الوجبة. Pour faire de la salade de fruits, لعمل سلطة الفواكه، الفو يلزم de la fraise, de la banane et de la mangue. Pour faire de l'omelette, لعمل الأومليت، il faut des œufs et du beurre. Pour faire du kebab,
il faut de la viande et des légumes. الموضوع الرابع. Vous êtes au marché. هذه الرجل ادى الجملة. Vous achetez les ingrédients pour le déjeuner. تاني جملة. Vous écrivez cette phrase pour raconter ce que vous faites. Viande, riz, soda. Je suis au supermarché. J'achète les ingrédients pour le déjeuner. J'achète de la viande, du rayon viande. J'achète du riz, du rayon riz, bat légumes secs. J'achète du soda, du rayon poisson. ثبت بص ثبت الشاشة كده بقى قدامك في الشاشة كده في موضوعين ذاكرهم بقى واقعد اكتب جملة مرة واثنين وثلاثة لما يكون في كل واحدة خمس مواضيع يبقى 15 موضوع كل موضوع تذاكر في خمس دقايق يعني الحدوتة كلها لو انت مش مذاكر مش هتاخد معاك وقت وعندك قراية وترجمة وكتابة كل حاجة قدامك اهي اي حاجة تعوزها اكتب لي في التعليقات اشترك في القناة دوس على زر الجرس هتوصلك كل الفيديوهات اطلب قول انا عايز فيديو عن كذا يعني انت قول ابعت لي على الخاص ابعت لي على الواتس ابعت لي على اليوتيوب ابعت لي على فاهمين انا تحت امرك vous êtes en classe vous faites de devinettes et vos copains trouvent les réponses écrivez cette phrase les vaches le parfum des égyptiens يعني انت في الفصل طبعا هو راجل في الامتحان بيخاطبك بالفو خلي بالك مش بيخاطبك بالتي انت في الفصل وبتعمل فوازير واصحابك بيجيبوا الاجابه قول فوازير واستخدم لي فيها الكلمات دي je suis en classe je fais de devinettes et mes copains trouvent les réponses comme مثل les vaches en produisent tous les jours Il y en a tous les parfums, vanille, fraise, chocolat, citron. Les Égyptiens en mangent en mai pour la fête de printemps. Et regarde la vidéo. Il faut voir si tu as une tergame la colle de la gueule. Le mot d'ordre, faire des achats. C'est votre passion. يعني عمل المشتريات إنها هوايتك. Vous allez au supermarché avec votre sœur. Pour acheter des aliments et des poissons. Vous écrivez cette phrase pour parler de vos achats. Les quantités et le prix. Fromage, lentilles, thé. يعني عمل المشتريات انها هوايتك. انت بتروح السوبر ماركت مع اختك لكي تشتروا الغذاء والمشروبات. اكتب خمس جمل كي تتحدث عن المشتريات. الكمية والسعر. جبنة وعدس وشاي. Faire des achats. C'est ma passion. Je vais au supermarché avec ma sœur pour acheter des aliments et des poissons. Nous achetons 800 grammes de viande à 100 livres égyptiennes. Nous achetons 500 grammes de lentilles à 30 livres égyptiennes. Nous achetons 1000 grammes de thé à 40 livres égyptiennes. الموضوع الأخير. Vous aimez les gâteaux? بص. Vous aimez le gâteau? J'aime le gâteau. Vous dites à vos amis la recette du gâteau mystère? J'ai une recette du gâteau mystère. Les œufs, il faut 4 œufs. Farine, il faut 125 grammes de sucre. Oh. يبقى هنا. فارين وهنا بير جيم لي جاتو جي ان ريسيت دو جاتو ميستير il faut 4 œufs il faut 125 g de farine il faut 125 g de بير وكده بقى خلصت مواضيع الوحده الثانيه تحياتي عثمان محمود مؤلف كتاب البروف au revoir